بلوچی۔ شرف بخش تو بہرحال منی باز یک دیریں خواہشے بوتہ کہ من اسحاق خاموش ءَ گوں دیم پہ دیم بہ در ملکی بلائیں اسٹریس ہے مردم۔ یس، بالکل۔ ہما دماغی پریشانی یا ملکی مسئلہ نہ کسی تبی ما سرپد نہ ہوں، بلے ما ہرچی نبشتہ گیشتر ما میتگا نبشتہ کتگ۔ اچھا۔ کہ ہمودے آک و ہمودے درچک و دار۔ History maker Balochi. سلام دوستاں، مہرواناں، منا اسحاق خاموش ہر ہند و جاگہ نشتگے، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں، شما زانت کہ ما ہر جاگہ کہ تر و تاب کنیں، سنگتانی گوما نند نیاد کنیں، مئے واہگ یا جہد ہمیش انت کہ ما ہمک ساہتا، ہمک دمانا ریکارڈ بکنیں، آنا یادگار بکنیں۔ نو مرچی کہ ما ادا اتکگیں یک باگے زیدا، غلام حسین زدگ ءِ باگے، او ادا اے واجہیں براتانی گوما کہ اے پکنک و اے دیوان کہ بوہگا ہیں، اے زدگیں واجہ حاجی شوکت ماشکیلی، واجہ مولا بخش، پدا ادا کہ استیں ظفر اکبر ایں، دگہ یک مردمے، آئی نام من نگراں، شما پیش بدار، شما زانتے۔ اے واجہ، اے منی لالا ایں، خلیل فقیر۔ او، ما خلیل فقیر بھائی۔ ہاں۔ واجہ اسحاق صاحب باز منت کہ مرچی مئے دیوان اتکا، مارا شرفی بخشتا۔ شمئے منتوار۔ بلے افسوس من اے بی کہ منی انٹرویو نہ گپت تو روگا ایں۔ انٹرویو تی کنا ضرور۔ شرپنداں، پدا ما دوستیں خلیل فقیر ءِ انٹرویو ہم ما ریکارڈ کت۔ دوستاں، شما نوں ادا دیست کت کنے کہ سجی شکا جنگ بوگا، گوشت بزاں شکا جنگ بوگا، نوں ادا ما دار کہ سجی آیانی تہا جنگ بوتا، پدا ادا ٹکگ بوگا ہاں۔ او انگت لہتے گوشت پش کپتہ، اے گوشت پدا ہم کسیں دارانی سرا جنگ با۔ او واد، اے سمپل مطلب اش کہ مسالہ و دگہ چشیں چیزے نیست، لیمبو و کستیں واد۔ نوں ادا غلام حسین زدگ و خلیل فقیر اشیا دارانی توکا جنگا ہاں۔ پدا ایش کستیں گوں سیمانی گوں بندگ بوتہ تاکہ مکپاں۔ اے نوں دمانے پد آسا ایر کنگ بی و 3 گھنٹہ پد اشی بالکل تیار بی و شریں وڑیا تیار بی و یک جوانیں سجی، بلوچی سجی جوڑ بی۔ ادا خلیل فقیر واجہ زدگ کہ استیں جوڑ کنگا ہاں، سجی۔ سجی، بلوچی سجی۔ اور بلوچی سجی۔ ما شمارا پیش داریں کہ اے پدا وہدے کہ تیار باں، اشانی کہ استیں چے بی اے دیوان واجہ ماشکیلی صاحب کہ استیں ٹہینتا، واجہ گلزار ایں، ظفر اکبر ایں اور دشیں آس روک بوتا۔ اے تقریباً، خلیل، چنچو وہد لگی اشانی پچگے واسطہ اندازاً؟ 3 گھنٹے اندازہ لگی۔ 3 گھنٹہ؟ زدگ، تو ایکسپرٹ ہے اے بابتا۔ جی دوستاں مہرواناں، اے واجہ خلیل فقیر کہ استیں سجیانی سرا شر محنت کنگا ایں و زدگا۔ خلیل، تو ای جاگہ کہ شما کائے دا، ای پکنک پوائنٹ شمے زدگ باغیں، ہر شپ کائے، واد واد سرا کائے؟ ما سر شے کہ چونیا، ای درملکی بلائیں اسٹریس ہے مردم۔ یس، بالکل۔ ہما دماغی پریشانی یا ملکی مسئلہ نہ روگ یا گڑا ما سنگت میں گروپے ہستے، دگہ سنگت مرچی گون نہ انگو۔ گڑا ما ہما سنگت بے وتی ہما اسٹریس کمو کم کنگا ادا جوان، جوان، جوان۔ باقی دو دگہ سنگتے دوستی مہربان چو تئی وڑے، ظفر جان وڑے سنگتے کہتے گڑا مارا ٹھکانہ میں ہمیں زدگ صاحب ہے گی۔ صحیح۔ ای باغ ای اصلا۔ ہاں، ہاں۔ ای پکنک پوائنٹ ہے نہیں۔ بلے۔ زدگ پدا شے کہ میں ہما دین مردم، میں پدا سنگت، میں تبے مردم۔ صحیح۔ ادا شما گیشتر اے بلوچی، اے سجی کہ جوڑ بوگا، بلوچی، دگہ قوم شما دیستا کہ اے وڑی چیز جوڑ کنا یا نا؟ ہاں سر، ادا عرب یا دگہ قوم عرب جوڑ کنا؟ گا نہ دیستا، اے وڑا عربانی ما دیتا، دگہ ڈبی تو کے کننتے، او ترون والے اسٹائل کے ہمیں کہ ما شما کہتے ملکا ترون نہ کرنے۔ ہاں، ہاں، ہاں۔ ہمیں رنگے عرب کننتے، بلے صحیح۔ آ دگہ جالی تو کا بھی۔ صحیح۔ مئے وڑا نہ بی۔ زدگ بیا تو بارے حالاں دے۔ ترا چچو وہد انت تو ادا ہے، امارات ہے؟ ہاں، تو خاموش صاحب ہے، ما دیر، ما 95 ہے۔ 95 ادا اتکگے۔ 95۔ اے جاگہ نے، ما جاگہ ہے امارات دو سے ریاست، ہفت ریاست ہے، یہ دو سے ریاست سیمی میں۔ گولتگ انت وا۔ گولتگ انت۔ گڑا ادا وہد وہد سرا شاعری بیت، اے یلا داتا شاعری یک کرا دور داتا۔ یک کرا نے، بلے مطلب نو کم کی کم ذہنی حالت کم کی نزور ہیں۔ نزور ہیں۔ او، نو چو رابطہ ہا، کتاب وغیرہ سنگت کرن۔ کاراں دگہ وانے۔ ہاں۔ بلے شی، او، کتاب وانے او۔ تئی اللہ درملکیا شعر لکھگ بھی گیشتر یا وتی میتگا، وتی دمگا؟ میتگا شرتر بھی۔ باز گوشی کہ مردم ڈنا رو، درملکا رو۔ بگندے کسی تبی ما سرپد نہ ہوں۔ بلے ما ہرچی نبشتہ گیشتر ما میتگا نبشتہ کرو ہوتی ہے۔ اچھا۔ کہ ہمودے آک و ہمودے درچک و دار و ہمودے حالات و جاور۔ صحیح۔ نو منا گیشتر شعر نبشتہ۔ شرمندہ ما، اے پکنک میں ہستے، ما شمارا یک یک چیزی پدا پیش داراں کنیں و سنگتانی کمنٹس ہم زوریں، اے دیوان حوالہ حاجی صاحب گوما ہوں کستیں حال احوال بھی۔ واجہ ماسکیلی تو چون ہے، وش ہے، جوڑ ہے، ڈاڈ ہے؟ تئی منتوار کہ تو مرچی واجہ خلیل فقیر گوما مارا ایک باز شرف دیوان تو برداتا۔ شرف بخشے تو بہرحال منی باز یک دیری خواہش بوتا کہ من اسحاق خاموش ء گوں دیم پہ دیم بہ اے تئی لائقی ہے سر۔ چونیں تجربہ ہے، مطلب در ملکی ہے، چونیں تجربہ ہے، تو چی فیل کنے؟ در ملکی چی طرح بگوشاں؟ ہاں۔ در ملکی پیشہ میں بلوچاں گوشتا، دگرے ملکا را پہ بادشاہی بھی لعنت۔ ملک دگرے بو، اودا اگر تو بادشاہ بوتے، انگا لعنت بکن۔ وتی ملک، وتی ملک۔ صحیح، صحیح۔ بلے ادا مطلب شما وش بات ہے کہ شما بلوچانی گوما نند و نیاد، بازیں انچیں مردم ہستے کہ آنے برات و سنگت نیست، آ بالکل یک کرا۔ بالکل، انچیں مردم بھی باز ہیں، بلے میں تو الحمدللہ منی جن، یعنی ہر کجا کہ بلوچے وشکنے کہ اے بلوچے من آئی کرا لازم رین سرے جنی۔ جا، جا۔ اور ہر بلوچے بھی منی سر و چمان۔ شر۔ ایسا منتوار، ما پدا گپ جنیں، سنگتاں، پدا شمارا اے سجی ایونٹ ء وتی مرچی نہ پیش داریں۔ پدا کا، صحیح، صحیح۔ شرپمنداں، دوستاں، مہرواناں، اشت میں مہروانیں دوست واجہ حاجی شوکت ماسکیلی ء داتگیں دعوت، دیوان، مجلس کہ ما باز اے دیوان ء وشحال بوتیں، سک باز یکے دومی حیال و لیکہانی بہر و بانگ بو، یکے دومی ء نزیکی بو۔ دوستاں، اے وڑیں دیوان، اے وڑیں مجلس درملک ء گوشے گیشتر وشاں، وتی دمگ ء، وتی علاقہ ء سک باز وشاں، بلے ترا وتی ملکی مردمے، دمگی مردمے اگاں درملک ء دچار کپے، گوشے تئی اے ساعت بہشت ء دمان ء گوزاں۔ انچو ما یکے دومی ء مہر گوں وتا زرتا۔ اور مئے دیوان یک پاسے ء آسر بو۔ تا آؤکیں ویلوگ یا اسحاق خاموش ء موکل بدیے۔ و اگہ شما مئے چینل لائک نہ کتا، سبسکرائب نہ کتا، تو شی الما سبسکرائب و لائک بکنے۔ پاکیں ہاوند ء مہر باہوٹ ات۔ منا آس دوری ءَ سوچگائیں منا، بے ترا وش نہ بیگائیں منا۔ آس دوری ءَ سوچگائیں منا، بے ترا وش نہ بیگائیں منا۔ History maker Balochi.